واجہ ٹرمپ صاحب اتکا گلف ءِ توکا، عربستان ءِ توکا، قطر ءَ اتکا، سعودیہ، دبئی ءَ، ہائے ہائے، تو حیران بے، آ جستم مکن، آ جستم مکن منی عزیزاں۔ ٹرمپ ءِ دیما انچوشاں تو گوشے وا پورا ٹرمپ اشانی جیسے یکی کہ یک بلائیں وتی استادی بہ بی، وتی یک بلائیں بزرگی آئی دستا بیعت بہ بی، وتی یک بلائیں شیخی یا وتی خاندان سربراہی، کچھ بھی تو گوشت کنے۔ ہمے وڑا ٹرمپ ءِ دیما درو جھکتگ ات۔ ٹرمپ ءَ نزاناں ما کجا بنا دینا۔ ٹھیک ہے، تئی اگر مہمان اتکا، ٹھیک ہے، اگر دورئی اتکا، لیکن نہ کہ حد پار بکن۔ باقاعدہ جنین آدم لینا اوشتاتگاں، مودش ڈنا انت، ٹرمپ واجہ پیداک انت، اے درو وتی سرگا چنڈینگا۔ خدائے قسم اے شرم ءِ گپی۔ خدائے قسم اسلام ءِ، مسلمان ءِ، مسلمانیت ءِ جنازہ در کتہ ایشاں۔ یک غیر مسلمی کہ اللہ تعالی منع کنت کہ ایشانی گوما دلی دوستی مکنت۔ اللہ قرآن ءِ توکا جا بجا فرمائنتا، ایشانی گوما دلی دوستی کدی بھی نہ کنت، لیکن دلی دوستی چہ دلا چی گوستا نو۔ یک کیا رکشاں عشق، یک کیا رکشاں شغف، قد شغفا حبا۔ محبت، عشق گونڈیں گپاں، اینو شغف ءِ توکا مبتلا ہیں۔ لیکن ٹرمپ ترا دوست نداری۔ اللہ قرآن گوشیت، ولا یحبونہم، یاد بدار، ولا یحبونکم، اللہ گوشی ترا دوست ندار۔ تو اشکا وتارا اشی واسطہ بچائینتا، تو اشکا اشی واسطہ وتارا نزانے چون بکی۔ ہمیں ٹرمپارا وقتی کہ فنجان گہوہ دیگ بی، تو بایدی تو اتکگے مہمان ہے، تو گٹی و بور، لیکن انچو استادی سرا ہمیں گہوارا فنجانا را آنگو ایری کت، یعنی ثابتی کت کہ شمے سرا منا کوئی بھروسہ نیست۔ ثابتی کت کہ من شمئے داتگیں چیزاں نہ وری۔ ظاہر ہے، اشی مطلب اشی بلا یک گپی، ای گونڈیں گپی نہیں۔